ادا استاد چيو آ ڊريس ۽ بوٽ وٺي اينجانء پوء اسڪول پائي اينجانء پئسا. مان وٽ ته ايترا پئسا ئي ڪونهن. سڀاڻڪو ڏينهن وڃس مان ڏسان سڀاڻي ڪنهن کان وٺان اڌارا پوء توکي ڊريس وٺي ڏيندم. ادا استاد چيو آ صبح نه آئين ته ڊريس نه ڪري آئين ته نه ويندومانء اسڪول. مسئلو ته ڏاڍو ٿي پيو آ. ڏسان ٻارن کي اسڪول ته پڙهائڻو آ. هلو ته ادا شاهه ڏاڏو وٺي اچون. ٺيڪ آ هل ته مان ڪپڙن جي چينج ڪري وٺان. السلام عليڪم ڀوتار خير خير خوش لڳو پي. وعليڪم السلام ادا ڏيو هل خير سان اچڻ ٿيو. ٻيو خير آ الحمدلله پئسن جي ضرورت هئي توهان زميندار ماڻهو هو پئسن جي لاء آيا سين. جي جي. ڇو نه سائين ڇو نه پئسا ڏينداسين ڀلي ڪري آيا پر ڳالهه ٻڌو گهڻن جي ضرورت آهي. 25 سون جي سائين ضرورت آهي توهان ڏيندا آهيو ته مهرباني ٿيندي. ڇو نه سائين 25 سو توهان ڏينداسين پر ضامن ڪا ڏيو نه اسان کي ائين نه ته صبح کان پوء توهان ڦري وڃو ته پوء اسان وري توهان کي ڪاٿي ڳولي لهنداسين. سائين اسان غريبن جو ضامن ڪير پوندو؟ ڏيو هاڻي اسان اميد کڻي آيا آهيون توهان جي لاء نا اميد نه ڇڏيندا آهيو اسان کي ڏيو پئسا اسان کي. توهان تي اعتبار آ، توهان ڳوٺ آ رهو، بس مان کي توهان 25 سو ڪري ڏئي وينجو. ٺيڪ آ اچو توهان کي پئسا ڏيان.